ئەمدىلىكتە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، سىلەر بىلەن بىرلىكتە مۇھاكىمە قىلىمىز. مۇھاكىمىمىزنى سىلەر بىلەن بىرلىكتە باشلايمىز. ھازىردا بىز شەۋكىلەيتى زاكىرنىڭ ۋە تەشۋىقات مىنىستىرلىكىنىڭ بىر نەپەر ئەمەلدارى جاڭ ئەپەندىنىڭ يۇقىرىدىكى سۆزلىرىنى كۆردۇق. ھازىر ئۈرۈمچىدە 60تىن ئارتۇق مۇتەخەسسىس، خەلقئارادىن كەلگەن مۇتەخەسسىسلەر قاتناشقانمىش. بۇ يىغىندا شىنجاڭدا نېمە دېيىلگەن، قايتا تەربىيەلەش لاگېرىدىن گۇمانلىنىۋاتقان خەلقئارا جەمئىيەتكە لاگېرنىڭ نېمە ئىكەنلىكىنى شەۋكىلەيتى زاكىر، ئاپتونوم رايوننىڭ رەئىسى شەۋكىلەيتى زاكىر تونۇشتۇرۇپتۇ. بۇنىڭ سۆزلىرىدە مۇنداق گەپلەر بار زاكىرنىڭ: بۇ جۇڭگونىڭ قانۇن روھىغا پۈتۈنلەي ئۇيغۇن. جۇڭگونىڭ قانۇن روھى، جۇڭگونىڭ قانۇنى، بۇ پەقەت جۇڭگونىڭ روھى ۋە جۇڭگونىڭ قانۇنى. بۇ قانۇن بىلەن ئۇيغۇرلارنىڭ نېمە ئالاقىسى بار، شەۋكىلەيتى زاكىر؟ سىز ئۇيغۇرىستاننى نېمە دەپ قارايسىز؟ جۇڭگونىڭ بىر ئۆلكىسى دەپ قارامسىز؟ قانداقلارچە جۇڭگونىڭ بىر ئۆلكىسى بولۇپ قالدى؟ جۇڭگونىڭ بىر ئاپتونوم رايونى دەپ قارامسىز، شەۋكىلەيتى زاكىر، جاڭ ئەپەندىلەر؟ بۇ قانداقلارچە جۇڭگونىڭ بىر ئاپتونوم رايونى بولۇپ قالدى؟ بۇنىڭ سەۋەبى، ئۇنىڭ تارىخىي سەۋەبلىرىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقالامسىلەر؟ جۈرئەت قىلالامسىلەر؟ 60 كىشىلىك مۇتەخەسسىسلەر يىغىنىدا بۇنىڭ كېلىشى، كېتىشى، بېرىشى، كېلىشىنى، تارىخىنى سۆزلەپ بېرەلەمسىلەر؟ سىلەرنىڭ 60 نەپەر پروفېسسورۇڭلار، مۇتەخەسسىسلىرىڭلار بۇ توغرىدا بىر ئېغىز گەپ قىلامدۇ؟ قانۇن دېگەن نېمە؟ بىز قانۇن دېگەن نەرسىگە بىز قانۇنشۇناس ئەمەس، لېكىن جاۋاب بېرەلمەيمىز. ئەمما نېمە سەۋەبتىن بىز قانۇن توغرىسىدا ئۆزىمىزنىڭ سەزگۈلىرىگە تەسىر قىلىۋاتقان مەسىلىلەر بويىچە قانۇننىڭ نېمە ئىكەنلىكى توغرىسىدا سىلەرگە سۆزلەپ بېرەلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار؟ ھەم شەۋكىلەيتى زاكىرغا، ھەم جاڭ ئەپەندىلەرگە سۆزلەپ بېرەلەيمىز. جۇڭگولۇقلار تۈزگەن قانۇن، جۇڭگولۇق كىم؟ خۇنەندىن، چاڭسادىن كېلىپ قانۇن تۈزدۇق دەپ بۇ قانۇننى، ئاتالمىش قانۇننى، ئېقى قەغەز، قارىسى سىياھ ئاتالمىش قانۇنلارنى ئۇيغۇرغا تېڭىشنىڭ ئۆزى، بۇ بىر خىل، ئىككىنچى خىل زوراۋانلىق. بىرىنچى خىل زوراۋانلىق ھازىر جازا لاگېرى، يىغىۋېلىش لاگېرىدە قورال ۋە جازالاش قوراللىرى بىلەن ئۇيغۇرلارنى قىيناۋاتقان زوراۋانلىق. بۇ بىرىنچى خىل زوراۋانلىق. بۇ ئىككىنچى خىل زوراۋانلىق، يەنى سۆز ئىبارە زوراۋانلىقى، ئاتالمىش قانۇن زوراۋانلىقى. پۈتۈن زوراۋانلىقنى جۇڭگو كومپارتىيەسى ۋە ياكى خىتاي مىللىتى، ئۇنىڭ ھۆكۈمرانلىقى ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئۇيغۇرلارغا قاراتقان زوراۋانلىقنى ئۆزى ئېتىراپ قىلىش ۋە مەن مۇشۇنداق قىلدىم دېمەكتە يوق. بۇ زوراۋانلىقنى ئايلىنىپ نېمە دەيدۇ؟ تېررورىست، زوراۋان، ئەسەبىيلەشكەن رادىكال. بۇ كۇشنى، بۇ بەتنامنى، بۇ تۆھمەتنى ئۇيغۇرلارغا ئاتىۋاتىدۇ. چۈنكى ئۇيغۇرلارنىڭ گەپ قىلالايدىغان ھوقۇقى يوق. ئۇيغۇرلار ئورنىدىن دەس تۇرۇپ، نېمە دەيسەن ئەي خىتاي دەيدىغان ھوقۇقى يوق. ئۇيغۇرلار ئورنىدىن دەس تۇرۇپ، نەدىن كەلدىڭ ئەي خىتاي، ئانام كۆرگەنمۇ، ئاتام كۆرگەنمۇ سېنى، كىمسەن، نەدىن كەلگەن ئەي خىتاي دەيدىغان ھوقۇقى يوق. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئۇ ياقتىن مۇتەخەسسىس چاقىرىپ، بۇ ياقتىن مۇخبىر چاقىرىپ، ھازىر خەلقئارادىكى ئۇيغۇرلار توغرىسىدىكى جامائەت پىكرىگە تاقابىل تۇرماقچى بولۇۋاتىدۇ ۋە ئۇنى يېپىپ كەتمەكچى، جازا لاگېرىنى سۈپەتلەپ، پەرەزلەپ يوشۇرماقچى بولۇۋاتىدۇ. شەۋكىلەيتى زاكىر، جاڭ ئەپەندىلەر نېمە دەيدۇ؟ قانۇن روھىغا پۈتۈنلەي ئۇيغۇن. قايسى قانۇنۇڭ؟ تونۇمايمىز سېنىڭ قانۇنۇڭنى. خەلقئارا تېررورىزمغا قارشى تۇرۇش، رادىكالىزمغا قارشى تۇرۇش پىرىنسىپلىرىغا ئۇيغۇن. ئوتتۇرىغا قويۇپ بېقىڭ، شەۋكىلەيتى زاكىر، جاڭ ئەپەندى. خەلقئارا تېررورىزمغا قارشى تۇرۇش پىرىنسىپى نېمە؟ قانداق پىرىنسىپ؟ رادىكالىزمغا قارشى تۇرۇش پىرىنسىپىغا ئۇيغۇن قانداق پىرىنسىپ؟ مەن شەخسەن شۇنى ئېيتايكى، ھازىرقى دۇنيادا بۇ تېررورىزمنىڭ ياكى زوراۋانلىقنىڭ زەربىسىگە ئۇچرىغان بىردىنبىر دۆلەت ئامېرىكا. بۇ توغرىدا پەقەتلا ئامېرىكا سۆز قىلىشقا ھوقۇقلۇق، ئامېرىكا پىكىر قىلىشقا ھوقۇقلۇق، ئامېرىكا قانۇن تۈزۈشكە ھوقۇقلۇق، ئامېرىكا بۇ توغرىدا خۇلاسە چىقىرىشقا ھوقۇقلۇق. باشقا ھېچقانداق بىر دۆلەت ئامېرىكا يولۇققاندەك، ئامېرىكا ئۇچرىغاندەك زوراۋانلىقنىڭ ۋە تېررورىزمنىڭ زەربىسىگە ئۇچرىغان ئەمەس. ھېچقانداق دۆلەت. باشقا دۆلەتلەردە يۈز بېرىۋاتقان ۋەقەلەر، ئۇنى شۇ دۆلەت ئەربابلىرى يا سىياسەتچىلىرى نېمە دېدى؟ زورىۋاللىق، تېررورىست، پالان پۈشمەن. بۇ شۇ دۆلەتلەرنىڭ ئىچكى ئىشىدىكى ئىش خالاس. جۇڭگونىڭ تارىخى، جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا تېررورىزممۇ مەۋجۇت ئەمەس. ۋە خەلققە، پۇقراغا قارىتىلغان، پۇقرانىڭ قولىدىن كېلىۋاتىدۇ دەيدىغان زورىۋاللىقمۇ مەۋجۇت ئەمەس. بۇ پەقەتلا خىتاي ياساپ چىقىۋاتقان ئىشتۇر. ئەگەر شۇلارنىڭ ئىچىدە بىرەرسى، مەسىلەن، بىرەر ئۇيغۇر شۇنداق قىلغان بولسا، بەلكى سەن زورىۋاللىق قىلغانلىقىڭ ئۈچۈن سېنىڭ زورىۋاللىقىڭغا قارشى زورىۋاللىق بىلەن جاۋاب بەرگەن بولىدۇ. ئۇنىڭ ئۆزىنى قوغداش ھوقۇقى بار. قايسى بىر كىشى ئەل جەزىرىگە سۆزلىگەندەك، جۇڭگونىڭ ئۆز تېررىتورىيەسىنى قوغداش ھوقۇقى بارلا ئەمەس، ئەپەندىم. خىتاي زورىۋاللىقىغا دۇچ كەلگەن ئۇيغۇرلارنىڭ زورىۋاللىققا ئۆزىنىڭ زورىۋاللىق بىلەن قارشى تۇرۇش ھوقۇقى بار. بۇنى خەلقئارا قانۇن ئېتىراپ قىلسۇن، قىلمىسۇن، ئۇ ئىنسان. ئەنگلىيەنىڭ پەيلاسوپى جون لاك، 17-ئەسىردە ئۆتكەن پەيلاسوپى جون لاك شۇنداق دېگەن ئىدى: بىر ئىنسان ئۆزىنىڭ بارلىقىنى، ھوقۇقىنى، مال-بىساتىنى ئىككىنچى بىر ئىنساننىڭ ئىختىيارىي بىر تەرەپ قىلىشىغا تاشلاپ بېرەلمەيدۇ. بىر مىللەت ئۆزىنىڭ بارلىقىنى، جېنىنى، ھاياتىنى، مال-بىساتىنى ئىككىنچى بىر مىللەتنىڭ خالىغانچە بىر تەرەپ قىلىشىغا تاشلاپ بېرەلمەيدۇ. مانا بۇ قانۇندۇر. قانۇن دېسەڭ، قانۇن دېگەن مانداق بولىدۇ، شەۋكىلەيتى زاكىرجان ئەپەندى. ئەسلى قانۇننىڭ روھىمۇ شۇ. دېمەك، بۇ يەردە ئۇيغۇر خەلقى، 21 مىليون ئۇيغۇر خەلقى نائىلاج، ئىلاجسىز ھازىر يىغىۋېلىش لاگېرىدا يېتىپتۇ. لېكىن بۇلارمۇ ھەم شۇ روھتا ياشايدۇ. ئۆزىنىڭ بارلىقىنى، ئۆزىنىڭ ھاياتىنى، ئۆزىنىڭ مال-بىساتىنى خىتاي مىللىتىنىڭ ئىختىيارىي بىر تەرەپ قىلىشىغا تاشلاپ بېرەلمەيدۇ. ئۇنىڭمۇ قوغدىنىش ھوقۇقى بار. ئۇنىڭغا تەبىئەت ئاتا قىلغان، تەبىئەت بەرگەن قوغدىنىش ھوقۇقى بار. ئۇ قوغدىنىش ھوقۇقى بويىچە نېمە ئىش قىلسا بولۇۋېرىدۇ. ھېچكىم بۇنى ئەيىبلىيەلمەيدۇ. چۈنكى ئۇ بىرىنچى بولۇپ بىرەۋگە زورىۋاللىق قىلغان ئەمەس. بەلكى قارشى تەرەپتىن، ئاتالمىش ھۆكۈمەت تەرەپتىن، ئاتالمىش كۆچمەنلەر ھاكىمىيىتى تەرەپتىن ئۇيغۇرغا كېلىۋاتقان مىللىي زورىۋاللىق، خىتاي مىللىتىنىڭ مىللىي ھۆكۈمرانلىقى. ئەلۋەتتە، بۇنى ئۇيغۇرلارنىڭ رەت قىلىش ھوقۇقى بار. كىم ئۇيغۇرلارنى بۇ نۇقتىدا ئەيىبلەيدىكەن؟ ئالايلى، دىققەت قىلايلى، ۋەتەنداشلار. مەسىلەن، سەن شۇنداق دېدىڭ، جۇڭگو دۇنيا بويىچە زورىۋاللىقنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان دۆلەت. نومۇس دېگەن نەرسە سەندە يوق. جۇڭگولۇق ئەپەندى، سېنىڭ يۈزۈڭنىڭ تېرىسىنىڭ قېلىنلىقىنى مېتىرلاپ ئۆلچىسە بولىدۇ، سانتىمېتىرلاپ ئەمەس، يۈزۈڭنىڭ قېلىنلىقىنى مېتىرلاپ ئۆلچەش كېرەك. چۈنكى سەن بۇ يەردە نېمە دەۋاتىسەن؟ جۇڭگو زورىۋاللىقنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىدى. كىم ساڭا زورىۋاللىق قىلدى؟ ئۆزەڭ ئۆزەڭنىڭ زورىۋاللىقىنى تەكشۈرۈپ باق. تيەنئەنمېن ۋەقەسى كىم باستۇردى؟ ئۇيغۇرما؟ ئاچارچىلىقتا قويۇپ 80 مىليون خىتاينى يا خىتاي پۇقراسىنى كىم ئۆلتۈردى؟ ماۋزېدۇڭمۇ ياكى ئۇيغۇرما؟ كىم كىمگە زورىۋاللىق قىلدى؟ زورىۋاللىقنى ياخشى شەرھلە، توغرا شەرھلە. ئۇنىڭ بىر قانۇن ئاساس بولمىسىمۇ، سەن ئۇنىڭ قانۇن ئاساس تاپالمىساڭمۇ، ھېچ بولمىغاندا زورىۋاللىق دېگەننى ئەخلاق. ئەخلاقمۇ يوق. ئەخلاقنىڭ نېمە ئىكەنلىكىنى جۇڭگودا، جۇڭگونىڭ ئەخلاقى ماۋۇ دەپ بىر كىتابنىڭ يېزىلغىنىدىن مېنىڭ ھازىرغىچە خەۋىرىم يوق. جۇڭگولۇق ئەپەندى، كەچۈر. مېنى ئەيىبكە بۇرىما، مېنى كەچۈر، جۇڭگولۇق ئەپەندى. مانىڭغا دىققەت قىلايلى. مەسىلەن، ئەنگلىيەنىڭ 17-ئەسىردىكى پەيلاسوپى جېرېمى بېنتام. جېرېمى بېنتام نېمە دەيدۇ؟ ھازىرقى غەرب دۇنياسىنىڭ قانۇنى ۋە قانۇنىي ئاساسلىرى مانا مۇشۇنداق ئاساسلار ئۈستىگە قۇرۇلغان. مەن قانۇننىڭ نېمە ئىكەنلىكىنى بۈگۈن شەۋكىلەيتى زاكىرغا ۋە قانۇننىڭ نېمە ئىكەنلىكىنى تەشۋىقات مىنىستىرى جاڭ ئەپەندىگە كۆرسىتىپ قوياي. ئاڭلاپ قويۇڭ ئەپەندى. بەلكى سىز بۇلارنى كۆرگەن بولىسىز. لېكىن سىزنىڭ قانۇنىڭىزدا قانۇنغا لايىق، مۇشۇنداق قانۇنغا لايىق قانۇن روھى يوق. پەقەتلا زورىۋاللىقنى بەلگە قىلغان، سىياسەتنى ماددىلاشتۇرغان قانۇندۇر. مەسىلەن، جېرېمى بېنتام نېمە دەيدۇ؟ ئىجتىمائىي ھەرىكەت. پائالىيەتلەرنىڭ نېگىزلىك پىرىنسىپى كۆپچىلىك ئادەملەرنىڭ ئەڭ زور بەخت، سائادىتىگە ئىزدىنىشتۇر. بىر جەمئىيەت ئىجتىمائىي پائالىيەت بولىدىكەن، ھەرىكەت بولىدىكەن، بۇنىڭ نېگىزلىك پىرىنسىپى شۇ جەمئىيەت ئەزالىرىنىڭ بەختى ۋە پاراۋانلىقىغا ئىزدىنىش. قايسى يول بىلەن ئىزدىنىش بولسا، خەلقنىڭ پاراۋانلىقىغا ئىزدىنىشتۇر. شەخسنىڭ مەنپەئەتى بۇ بىردىنبىر رېئال مەنپەئەتتۇر. ھەر قانداق جەمئىيەتتە ھەر بىر ئادەمنىڭ مەنپەئەتى بۇ بىردىنبىر رېئال مەنپەئەتتۇر. شەخسنىڭ مەنپەئەتىنى ئېتىراپ قىلالمىغان قانۇن، شەخسنىڭ مەنپەئەتىنى قانۇنغا ئېلىپ تۇرۇپ ئېتىراپ قىلىپ، يەنى ھۆكۈمەت ۋە ياكى قانۇن نامىدا شۇ مەنپەئەتنى، شەخسنىڭ، ھەر بىر شەخسنىڭ مەنپەئەتىنى كاپالەتكە ئىگە قىلالمىغان جايدا، كاپالەتكە ئىگە قىلالمىغان ئاتالمىش قانۇن بار جايدا كىشىلىك ھوقۇقتىن ئېغىز ئېچىشقا بولمايدۇ. جاڭ ئەپەندى، شەۋكى لەيتى ئەپەندى، شەخسنىڭ مەنپەئەتى بۇ بىردىنبىر رېئال مەنپەئەتتۇر. جەمئىيەت مەنپەئەتىنى كۆزلەش بۇ ئابستراكت مەنپەئەتتۇر. بۇ يەردە جەمئىيەت مەنپەئەتى دەپتۇ بېنتام. مەن بۇنى قانداق شەرھلەي؟ جۇڭگوچە شەرھلەپ باقاي. جۇڭگونىڭ دېگىنى بويىچە دەپ باقاي. نېمە؟ پارتىيەنىڭ مەنپەئەتى. پرولېتارىياتنىڭ مەنپەئەتى، سىنىپىي كۈرەش پرولېتارىيات سىنىپىنىڭ مەنپەئەتى، كوللېكتىپنىڭ مەنپەئەتى، ئومۇمىي خەلق مۈلۈكچىلىكى، كوللېكتىپ مۈلۈكچىلىك، دېمەك، كوللېكتىپ مۈلۈكچىلىك، ئومۇمىي خەلق مۈلۈكچىلىك. مۇشۇ مەنپەئەتلەرنىڭ ئىچىدە شەخس دېگەن بىر ئېغىز گەپ يوق. شەخس كىم؟ شەخس قانداق ئورۇندا تۇرىدۇ؟ بىر ئېغىز گەپ يوق. بۇ مەنپەئەتلەرنىڭ ھەممىسى 17-ئەسىر ئەنگلىيە پەيلاسوپى بېنتامنىڭ قەلبىدە ئابستراكت مەنپەئەت كۆز قارىشىدۇر. لېكىن ئابستراكتمۇ ئەمەس بېنتام ئەپەندى. مەن سىزگە چۈشەندۈرەي، سىز رەھمەتلىك ھەققىچان. مەن چۈشەندۈرەي، بۇ كوللېكتىپ مەنپەئەت، پرولېتارىياتنىڭ مەنپەئەتى، دۆلەتنىڭ مەنپەئەتى دېگەن بۇ ئابستراكت مەنپەئەت ئۇقۇملىرى، مەنپەئەت چۈشەنچىلىرىنىڭ ئاستىدا كونكرېت بىر مەنپەئەت بار. ئۇ بولسىمۇ خىتاي مىللىتىنىڭ مەنپەئەتىدۇر. ئابستراكت مەنپەئەت پەقەت خۇسۇسىيلار مەنپەئەتىنىڭ ئومۇمىي بىرلىكىدۇر. مەسىلەن، بۇ يەردە خۇسۇسىيلار مەنپەئەتىنىڭ ئومۇمىي بىرلىكىدۇر. سەن دۆلەت مەنپەئەتى دېدىڭ، سەن پرولېتارىيات مەنپەئەتى دېدىڭ. خوش، بۇ خۇسۇسىيلار مەنپەئەتىنىڭ ئومۇمىي بىرلىكى دەپمۇ قارايلى. سەن شۇنى دېگەندە ياكى دۆلەتنىڭ مەنپەئەتى دېگەندە، خۇسۇسىيلارغا ئاجراتقان مەنپەئەت نېمە؟ خۇسۇسىيلارغا بەرگەن مەنپەئەت تەقسىماتى نېمە؟ ئۇيغۇرغا نېمە تەقسىم قىلىپ بەردىڭ؟ خىتايغا نېمە تەقسىم قىلىپ بەردىڭ؟ ھازىر بۈگۈنكى نۆۋەتتە يىغىۋېلىش لاگېرىدىن چىقىپ، قۇل قىلىنغان قۇللار لاگېرىدا ئىشلەۋاتقان ئۇيغۇرلارغا بېرىۋاتقان پۇلۇڭ 250 يۈەن. خىتاي كۆچمەنلىرىگە، شىنجاڭ رايونىدا كۆچۈپ چىققان خىتاي كۆچمەنلىرىگە بېرىۋاتقان مائاشىڭ 5000 يۈەندىن 10000 يۈەنگىچە. بۇ كوللېكتىپ مەنپەئەتىڭنىڭ پەرقى شۇمۇ؟ مەن كونكرېتلاشتۇرسام، سەن مەندىن بۇرۇن كونكرېتلاشتۇرساڭ، دېمەك، ئۇيغۇرغا تۇتقان مۇئامىلەڭ نېمە؟ مەنپەئەت ياكى مائاش تارقىتىشتا، خىتاي كۆچمەنلىرىگە تۇتقان مۇئامىلەڭ نېمە؟ مەنپەئەت ۋە مائاش تارقىتىشتا. جۇڭگولۇق ئەپەندى ئېيتىپ باقچۇ. شەۋكى لەيتى زاكىر، بۇنىڭدا خەۋىرىڭىز بارمۇ؟ سىزنىڭ بەلكى خەۋىرىڭىز يوق. ئېھتىمال جاڭ ئەپەندىنىڭ خەۋىرى بولسا كېرەك. تەشۋىقات مىنىستىرى جاڭ ئەپەندىنىڭ خەۋىرى بولسا كېرەك.